دا بار اسویم تاریخ خی ما بار اورفیم تاریخ خی ما تنخ کریا الٹا دا بار 26 29 جون 26 29 جون دا کم یوشے نا نا 26 29 ہو گیا من یو من یو او گن دا تاریخ پڑھشتا نا 26 1 26 1 دا خو جنوری شو 2021 شو نا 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 مالا جولائی دا سے خو جنوری شو کنا نو دا جنوری شو دا بار اوس گورے 26 1 جنوری دا بچیا او گورا کنا 26 1 جولائی جولائی نہ لے 1 جولائی دے کہ 26 1 تے یاد ہے 26 تاریخ تے 1 جولائی دا دا 1 جولائی دا دا 1 تاریخ تے یار زبا سلام حکم چھ 26 جولائی دا 1 تاریخ دے تے بدی خدا دا خدا بسوی کندیو 1 جولائی ہاں یوم نے تا تا دا پیام دا تا تا دی دا گورا دا بڑا تاریخ تا گورا ما تا نخ کاری دا الٹخ کاری بچی از اسی تا ما تا خیا کو بڑا الٹخ کاری تیرا تو دا سی بیٹا الٹا ہوں دا سی الٹا نخ دا بلکل الٹا ہے شیشے والا الٹا دا تا بیم دا تا پکار دا ہوا دا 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 اس تاریخ راجے ادھر گوئی رو اس تاریخ راجے سب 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 اے 27 جون دا چمبیس نا 27 شو دا یہ براو گورا براو گورا بدی ویڈیو دا پاس اشتا کہتا 27 جون اے